Welcome back viewer, ماشاءاللہ او برات ڳئی ہے چلی، نال ہمسایاں دے بنے، پڑوسیاں دے بنے ہئی برات۔ تے سامݨے ڳئی ہے برات چلی، تے بھرا تہاݙا اتھائیں کھوکھے تے ٻیٹھے ولاگ بݨیندا۔ تے باقی پیارا پیارا کلچر جیڑھا ساݙی سرائیکی دا ہے، جھمر تاڑی دا، او وی تہانوں اساں ݙکھایا۔ تے میں آہداں ماحول آ ڳئے کہ میں وی آئی پی ماحول، گھوڑا بگھی وی آئی، تے میں آہداں فل پروٹوکول دے نال نال آئی۔ اور السلام علیکم ویور، کیا حال چال ہے؟ امید کریسوں ساݙے یار دوست احباب، ساݙے سرائیکی وسیب دے بھرا سب تندرست ہوسن، فٹ فاٹ ہوسن۔ تے اڄ دا ماشاءاللہ ولاگ کر گھدے شروع اپݨے کھوکھے تے ٻہہ کے، وی آئی پی ٹریولنگ تے وی آئی پی خوبصورت تے وی آئی پی سرائیکی کلچر دے نظام تے وی آئی پی ساݙے گاؤں دی خوبصورتی، کیونکہ چھوٹے چھوٹے خوبصورتی دے پوائنٹ ہوندن، چھوٹے چھوٹیاں چیزاں ہوندیاں، تہانوں او اساں ݙکھینے ہیں۔ تے ماشاءاللہ بیک سائیڈ تے آئی برات کسے دی، ولاگ اوندا وی ماشاءاللہ کنٹینیو کریسوں، تہاکوں ݙکھیسوں اور تہاکوں پسند آسی۔ اور میں آہداں کہ تہانوں انجوائے کرواوݨا اڄ دا ولاگ۔ ساݙے سرائیکی کلچر دے وچ جو وی چھوٹیاں چھوٹیاں خوشیاں ہوندیاں، جو وی چھوٹے چھوٹے ماحول ہوندے، او تہاکوں اساں ولاگ دے وچ ضرور ݙکھیندے رہنے ہیں۔ اور ہی خوشی دے نال نال جتنی وی سنگت ساتھ ساݙے چینل تے نویں نویں آئی، انہاں دے کول ساݙا ریکویسٹ ہے اپݨے بھرا سپیشل پرسن کوں، معذور بھرا کوں، لائک، سبسکرائب، فالو، شیئر کر چھوڑا کرو، ویڈیو واچ کر چھوڑی کرو۔ واچ کرݨ دا تہاݙا پیسہ نہیں خرچ تھیوݨے تے نہ ہی تہاݙا ٹائم ضائع تھیوݨے۔ تے ہیندے نال ساݙی ہیلپ تھی ویسی، ہیندے نال ساݙی سپورٹ وی تھی ویسی۔ تے باقی برائے مہربانی کر کے فیس بک پیج تے ویڈیو پہنچدی پئی، تہاکوں وی فالو کریسو، محبتاں ونڈیسو، اور تہاکوں ساݙے ولاگ پیارے پیارے سرائیکی دے ݙیکھݨ کیتے سبسکرائب، فالو، شیئر کریسو راہندے۔ تے باقی برات پچھوں آندی پئی ہے، تہانوں ݙکھینے، انجوائے کروینے۔ ٻال بڑے خوش تھئے ودن، چل مستی دے اندر جھمراں تاڑیاں لائی پئن۔ تے میں تہانوں ݙکھینا آپاں پیارا جیہا ولاگ۔ اے کیا آہدا پئے؟ گھوڑے۔ گھوڑے؟ گھوڑیاں کوں آپاں ݙکھینے، آپاں ویوراں سارے کوں ݙکھینے گھوڑے ہونے، ٹھیک ہے؟ اچھا ٹھیک ہے۔ تے باقی سنگت ساتھ ݙیسو، نال محبتاں ونڈیسو، تے ولاگ اڳاں کنٹینیو کرینے، تہاکوں چل کے سرائیکی ثقافتاں دی، سرائیکی ریت رواج جو وی ساݙے ہن، تہاکوں ݙکھینے سرائیکی ماحول پیارے پیارے۔ نال جڑے رہسو، ویڈیو سکپ نہ کریسو۔ اڄ دی خوبصورتی ساݙے گاؤں دی پیاری پیاری درختاں پودیاں دے نال نال، خوبصورت دے ماحول دے نال نال۔ Welcome back viewer, ماشاءاللہ ساݙے سرائیکی صوبے اور ساݙے سرائیکی کلچر دے اندر، ساݙے گاؤں دے اندر، یعنی کہ ݙو گھوڑے ہک بگھی نال آ ڳئے۔ میں آہداں سنگت، اے تاں کوئی نواں ہی کم آ ڳئے ساݙے ولاگ وچ ہی، تے اڄ ساݙے ماشاءاللہ گاؤں وچ ہی۔ او پچھو کیڑھی ڳالھ؟ کیونکہ ساݙے گاؤں وچ بگھی کینی آندی ہوندی پہلے، تے اڄ ماشاءاللہ بگھی آئی ودی ہے۔ ماشاءاللہ وائٹ وائٹ گھوڑے ہن تے بیک سائیڈ تے بگھی ہے۔ اے میرے خیال ہے غالباً یا تاں کہیں دی برات چاوݨ ہے، یا تاں اے انجوائمنٹ کریندا ودے۔ کیڑھی ڳالھوں؟ کیونکہ صاف ستھرا ماحول ہے ساݙے گاؤں دا، ماشاءاللہ بڑا پیارا ہے تے بڑا خوبصورت جیہا ویو ہے۔ تے اوندے نال نال ہی ولے ہوں ہی ڳالھوں بگھی کوں وی نال گھن کے انجوائے کرݨا ہے۔ تے ولا ساݙے ولاگ ہووے، ساݙا ولاگ تے اساں بݨاؤں نہ تے تھی نہیں سڳدا۔ تے ماشاءاللہ ساݙے تے آندا پیا، اللہ خیر ہی کرے، تہاݙے بھرا کوں تاں نہیں گھنݨ آیا۔ لالا کݙے ویندا پئے ہیں لالا؟ او نہ اتوں ݙیکھ، اتوں وی تاں ݙیکھ نا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا ماحول ہے۔ میں آہداں سنگت، امپورٹڈ فل وی آئی پی جیکوں آہدے ہن۔ اے وی آئی پی کوئی نہ، واقعی وی آئی پی ہے۔ ایکوں آکھا ویندے فل پروٹوکول۔ سائیکل سائیڈ تے کرو اے۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ وی آئی پی۔ ہݨ کݙے ویندے پئے وے ولا؟ اچھا، برات چاہندے پئے وے۔ چلو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ لو ویور، اے برات چاوݨا ہے، نہیں تاں پچھاڑے ڳلی دے اندر برات ہے۔ بڑا پیارا ویو ہے، ماشاءاللہ۔ جیندی وی اللہ اوندے نصیب کرے تے جیندی برات چاوݨا ہے، اوندی وی توڑ چڑھاوے۔ ٻال سارے چیک کرو ہیں، سارے گاؤں دے ٻال فل ٹچن ٹچن کر کے نال جڑ ڳئے ہیں کہ جیویں کہ کوئی، اے واقعی کوئی نویں چیز ہے، کیونکہ پہلے تاں گاؤں وچ آئی ڳیا نہیں، نویں ہے تاں ٻال خوش تھئے کھڑن۔ عوام کافی ݙیکھݨ والی ہے اور ویڈیو ریلاں وی بݨدیاں پئین۔ او رشکے دے اتے ہک لڑکا چڑھ کے ریل بݨیندا کھڑے۔ واقعی اے چیز دا سرپرائز ہے۔ او کتھاں سٹاپ کریندا پئے؟ اپرلی سائیڈ تے صفا ستھرا ماحول بݨا پئے نا، کھلا پلانٹ بݨا پئے، اتھاں سٹاپ کریسی۔ باقی ماشاءاللہ پودے اپݨے جگمگاندے پئے ہن، خوبصورت جیہا ہے، وی آئی پی نظام ہے تے پروٹوکول ہے خوبصورت جیہا۔ ہاں، مزہ آئے بگھی ݙیکھ کے؟ میں آہداں پہلی دفعہ ݙٹھی ہے، کیویں؟ تیں پہلی دفعہ ݙٹھی ہے، میں پہلی دفعہ ݙٹھی ہے۔ اچھا، ویڈیو ݙٹھے۔ اچھا سنگت، ٻال آہدے اساں پہلے ویڈیو ݙٹھا ہے، تے لیکن اڄ اساں ریئل ݙٹھے۔ چلو ماشاءاللہ، وی آئی پی لیول the اور خوبصورت جیہا ماحول ہو ڳیا۔ ساݙے گاؤں وچ چلو چار چندر لڳ ڳئے، اے وی ساݙے گاؤں دے وچ ہک نواں ماحول تے خوبصورت جیہا بݨ ڳیا۔ ریکارڈ یعنی کہ چیں وی تروڑا ہے، انہاں دی مہربانی۔ باقی پینٹ تھئے پودے کیسے لڳدے پن، وی آئی پی لش پش لڳدے پن ماشاءاللہ۔ تے باقی بگی نے اتھے ونڄ کے سٹاپ کر ݙتے ہیں۔ اوکے۔ ویور، سامݨے برات آندی پئی ہے تے برات دے رش چیک کرو۔ Welcome back viewer, ماشاءاللہ واپسی آ ڳئے، تھوڑا کلوز کراں۔ تے ماشاءاللہ واپسی آ ڳئے وی آئی پی ولاگ دے نال نال اور سرائیکی کلچر دیاں ثقافتاں دے نال نال۔ اور میں آہداں کہ تہاکوں اڄ دا ساݙا سرائیکی ولاگ کیسا لڳے؟ اڄ دا سرائیکی ولاگ انٹرسٹنگ لڳے اور وی آئی پی تھی آوسی، کیونکہ اے سارے سرائیکی کلچر دے جو وی رسم و رواج ہوندن تہاکوں اساں ݙکھیندے رہنے ہیں، جو وی چھوٹے موٹیاں خوشیاں ہوندن تہاکوں اساں ݙکھیندے رہنے ہیں۔ اور امید ہے کہ تہاکوں ساݙا اڄ دا ولاگ پسند وی آیا ہوسی۔ ہیں خوشی دے نال نال اساں ولاگ دا اتھے اینڈ کرینے ہیں۔ تے باقی لو you to ہو ڳیا۔ تے ویڈیو واچ، فالو، محبتاں کر چھوڑیاں کرو اور فیس بک پیج کوں وی فالو کریسو، یوٹیوب چینل کوں وی فالو کریسو۔ اور زندگی بخیر، ول ملسوں ہک نویں ولاگ نال، خوبصورت جیہاں خوشیاں تے خوبصورت جیہاں ثقافتاں دے نال نال۔ اور زندگی بخیر، اللہ حافظ۔